أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن تەپسىرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئەنئام سۈرىسى 69-ئايەتكە قەدەر داۋام قىلغان ئىدۇق. يەنە شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما على الذين يتقون من حسابهم من شيء ولكن ذكرى لعلهم يتقون. وذر الذين اتخذوا دينهم لعبا ولهوا وغرتهم الحياة الدنيا وذكر به أن تبسل نفس بما كسبت ليس لها من دون الله ولي ولا شفيع وإن تعدل كل عدل لا يؤخذ منها أولئك الذين أبسلوا بما كسبوا لهم شراب من حميم وعذاب أليم بما كانوا يكفرون. قل أندعو من دون الله ما لا ينفعنا ولا يضرنا ونرد على أعقابنا بعد إذ هدانا الله كالذي استهوته الشياطين في الأرض كالذي استهوته الشياطين في الأرض حيران له أصحاب يدعونه إلى الهدى ائتنا قل إن هدى الله هو الهدى وأمرنا لنسلم لرب العالمين. وأن أقيموا الصلاة واتقوه وهو الذي إليه تحشرون. وهو الذي خلق السماوات والأرض بالحق ويوم يقول كن فيكون قوله الحق وله الملك يوم ينفخ في الصور عالم الغيب والشهادة وهو الحكيم الخبير. صدق الله العظيم. ئايەتى كەرىمىنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. تەقۋادارلارغا قۇرئاننى مەسخىرە قىلغۇچى كاپىرلارنىڭ ھېسابىدىن ھېچ نەرسە يۈكلەنمەيدۇ. لېكىن تەقۋادارلار ئۇلارغا ۋەز-نەسىھەت قىلىشى كېرەك. شۇنداق قىلغاندا ئۇلار قۇرئاننى مەسخىرە قىلىشتىن ساقلىنىشلىرى مۇمكىن. دىننى ئويۇن-كۈلكە قىلىۋالغان، دۇنيا تىرىكچىلىكىگە ئالدانغانلارنى تەرك ئەت. ھەرقانداق ئادەمنىڭ ئۆز قىلمىشى تۈپەيلى ھالاك بولۇشتىن ساقلىنىش ئۈچۈن، كىشىلەرگە قۇرئان بىلەن نەسىھەت قىلغىن. ئۇنىڭغا ئاللاھتىن باشقا دوست ۋە شاپائەت قىلغۇچى بولمايدۇ. ئۇ ھەرقانداق پىدىيە بەرسىمۇ قوبۇل قىلىنمايدۇ. ئەنە شۇلار قىلمىشلىرى تۈپەيلىدىن ھالاك بولىدىغانلاردۇر. ئۇلار كۈپرى تۈپەيلىدىن ئۈچەيلىرىنى ئۆرتىۋېتىدىغان قايناق سۇدىن بولغان شارابقا ۋە قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ. ئى مۇھەممەد! ئۇلارغا ئېيتقىنكى، بىز ئاللاھنى قويۇپ، بىزگە پايدا-زىيان يەتكۈزەلمەيدىغان بۇتلارغا ئىبادەت قىلامدۇق؟ بىزنى ئاللاھ ھىدايەت قىلغاندىن كېيىن ئارقىمىزغا چېكىنەمدۇق؟ يەنى مۇرتەت بولامدۇق؟ مۇبادا بىز شۇنداق قىلىدىغان بولساق، مۇنداق بىر ئادەمگە شەيتانلار ئۇنى بىر چۆلگە باشلاپ بارغان، چۆلدە ئۇ تېڭىرقاپ قالغان، دوستلىرى ئۇنى بېرى كەل دەپ توغرا يولغا چاقىرىۋاتقان، ئۇ چاقىرىقنى قوبۇل قىلماي، ئاخىر ھالاك بولغان ئادەمگە ئوخشاپ قالىمىز. بۇ كۇپپارلارغا ئېيتقىنكى، ئاللاھنىڭ ھىدايىتى ھەقىقەتەن ھەقىقىي ھىدايەتتۇر. بىز ئالەملەرنىڭ پەرۋەردىگارىغا بويسۇنۇشقا بۇيرۇلدۇق. ناماز ئوقۇشقا ۋە ئاللاھتىن قورقۇشقا بۇيرۇلدۇق. قىيامەت كۈنى ئاللاھنىڭ دەرگاھىغا ھېساب ئۈچۈن يىغىلىسىلەر. ئاللاھ ئاسمانلارنى، زېمىننى ھېكمەت بىلەن ياراتتى. ئاللاھ بىرەر شەيئىگە ۋۇجۇدقا كەل دېسە، دەرھال ۋۇجۇدقا كېلىدىغان كۈندىكى، يەنى قىيامەت كۈنىدىكى ئازابتىن قورقۇڭلار. ئاللاھنىڭ سۆزى ھەقتۇر. سۇر چېلىنىدىغان كۈندىكى، يەنى قىيامەت كۈنىدىكى پادىشاھلىق ئاللاھقا خاستۇر. ئاللاھ يوشۇرۇن ۋە ئاشكارا نەرسىلەرنى بىلگۈچىدۇر. ئاللاھ ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر، بەندىلىرىنىڭ ئەھۋالىدىن خەۋەرداردۇر. خوش. وما على الذين يتقون من حسابهم من شيء وما على المؤمنين الذين يخافون الله تعالى فيطيعون أوامره ويجتنبون نواهيه من حساب الله للخائضين المستهزئين بآيات الله من شيء ولكن عليهم أن يعظوهم ليمسكوا عن ذلك الكلام الباطل لعلهم يتقون الله تعالى. ئاللاھتىن قورقىدىغان، ئاللاھنىڭ ئەمر-پەرمانىغا بويسۇنۇپ، چەكلىمىلىرىدىن ئۇزاق تۇرىدىغان مۇئمىنلارغا بۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايەتلىرىنى كۆزگە ئىلمايدىغان، ئۇنى مەسخىرە قىلىشقا، شۇنداق ئويۇن-چاقچاق قىلىپ، مۇشۇ ئايەت ھەققىدە ئويۇن-چاقچاققا چۆكۈپ تۇرىدىغان بۇلارغا، بۇلارنىڭكى ھېسابىدىن ھېچقانداق مۇئمىنلارغىچۇ بىر نەرسە بولمايدۇ. لېكىن ئۇ مۇئمىنلارغا، ئۇلارغىچۇ بۇ ئاللاھنىڭ ئايەتلىرىنى مەسخىرە قىلىدىغان، بۇ مەسخىرىگە چۆكىدىغانلارنىڭ ئۆزىگە پەند-نەسىھەت، مەۋئىزە قىلىش لازىم. چۈنكى بۇ قۇرۇق باتىل پاراڭلاردىن ئۇلار ئۆزىنى تۇتۇۋالسۇن ئۈچۈن. ئۈمىدكى ئۇلار ئاللاھتىن قورقسۇن ئۈچۈن. واترك أيها الرسول هؤلاء المشركين الذين جعلوا دين الإسلام لعبا ولهوا مستهزئين بآيات الله تعالى وغرتهم الحياة الدنيا بزينتها وذكر بالقرآن هؤلاء المشركين وغيرهم كي لا ترتهن نفس بذنوبها وكفرها بربها ليس لها غير الله ناصر ينصرها فينقذها من عذابه ولا شافع يشفع لها عنده وإن تفتدي بأي فداء لا يقبل منها أولئك الذين ارتهنوا بذنوبهم لهم في النار شراب شديد الحرارة وعذاب موجع بسبب كفرهم بالله تعالى ورسله ورسوله محمد صلى الله عليه وسلم وبدين الإسلام. ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاشۇ مۇشرىكلارنىڭ ئۆزىنى تەرك ئەتكىن. كى ئۇلار قانداق قىلغان؟ ئىسلام دىنىنى ئويۇن-چاقچاق، كۈلكە قىلىۋالغان، بۇلارنى ئۆز مەيلى قويۇۋەتكىن. ئۇلار ئاللاھ سۇبھانەھۇ تائالانىڭ ئايەتلىرىنى مۇنداق زاڭلىق قىلغان ھالەتتە قېلىۋەرسۇن. ۋە قىزىقتۇردى، گوللاپ كەتتى. ھاياتى دۇنيا ئۆزىنىڭ گۈزەللىكى بىلەن ناھايىتى ئالداپ گوللاپ كەتكەن بۇ مۇشرىكلارنى تاشلىغىن، بۇنىڭغا غەم قىلىپ، بۇنى قىلىپ يۈرمىگىن. ۋە بۇ مۇشرىكلارنى ۋە مۇشرىكلارنىڭ غەيرىنى قۇرئان بىلەن بىر نېمە قىلغىن، تەزكىر قىلغىن. چۈنكى ئۆز نېمىسى بىلەن، تايىنكى گۆرۈھ بولۇپ قىلىنسۇن، بىر نەپسى ئۆزىنىڭ گۇناھى ۋە ئۆزىنىڭ كۇپۇرى بىلەن، ئۆزىنىڭ پەرۋەردىگارىغىچۇ كۇپۇرلۇق قىلىش بىلەن ھېچ بىر جان گۆرۈگە ئېلىنىپ قالمىسۇن ئۈچۈن. ئۇ جان ئۈچۈن، ھەر بىر جان ئۈچۈن ئاللاھتىن باشقا ياردەم قىلىدىغان بىر ياردەمچى يوق. ئۇ جاننىڭ ئۆزىنى، ئۇ نەپسىنى ئاللاھنىڭ ئازابىدىن قۇتقۇزغان بىر قۇتقۇزغۇچى يوق. ۋالا ئاللاھنىڭ ھۇزۇرىدا ئۇ نەپسىنىڭ ئۆزىنى شاپائەت قىلىدىغان بىر شاپائەتچى يوق. ئەگەر پىدىيە بەرسە، بۇ نەپس، قانداق پىدىيە بولسا بولسۇن، ئۇ نەپسىدىن ئۇ پىدىيەنىچۇ قوبۇل قىلىپ ئېلىنمايدۇ. ئۇلار بولسا ئۆزىنىڭ گۇناھلىرى بىلەن گۆرۈگە ئېلىنغانلار. ئۇلار ئۈچۈن دوزاختا قاينىتىشى، قىزىقلىقى ناھايىتى يۇقىرى دەرىجىگە چىققان ئىچىملىك بار ۋە ناھايىتى دەردناك، ئەلەملىك ئازاب بار. ئۇلارنىڭ ئاللاغا، ئاللانىڭ پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋە ئىسلام دىنىغا كاپىر بولغانلىق سەۋەب بىلەن. قل أيها الرسول لهؤلاء المشركين أنعبد من دون الله تعالى أوثانا لا تنفع ولا تضر ونرجع إلى الكفر بعد هداية الله تعالى لنا إلى الإسلام فنشبه في رجوعنا إلى الكفر من فسد عقله باستهواء الشياطين له فضل في الأرض وله رفقة عقلاء مؤمنون يدعونه إلى الطريق الصحيح الذي هم عليه فيأبى. قل أيها الرسول لهؤلاء المشركين إن هدى الله الذي بعثني به هو الهدى الحق وأمرنا جميعا لنسلم لله تعالى رب العالمين بعبادته وحده لا شريك له فهو رب كل شيء ومالكه. ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇشۇ مۇشرىكلارغا دېگىنكى، ئاللاھنى قويۇپ قويۇپ تۇرۇپ، ھېچقانداق پايدا زىيىنى بولمايدىغان بۇ بۇتلارغا مەن باش ئۇرامتىم، بۇتلارغا ئىبادەت قىلامتىم دېگىن. ۋە ئاللا بىزنى ئىسلامىيەتكە ھىدايەت قىلغاندىن كېيىن كۇپۇرغا قايتامتىم دېگىن. ئەگەر ئۇنداق بولۇپ قېلىپ قالساق، ئوخشاپ قالىمىز-دە بىزنىڭكى بۇ كۇپۇرغا قايتىشىمىزدا ئەقلى ئادىشىپ قالغان، ئەقلى بۇزۇلغان شەيتاننىڭ ئېنىچۇ ئىگىلىۋېلىشى بىلەن، ئۇنى مايىل قىلىش بىلەن ئەقلى بۇزۇلۇپ قالغان ئادەمگە ئوخشاپ قالىمىز. ئانىڭدىن كېيىن بۇ زېمىندا ئېزىپ-ئېزىپ يۈرگەن مانداق ئادەمگە ئوخشاپ قالىمىز. ئۇنىڭ ئۈچۈن شۇنداق مۇئمىن، ئەقىللىق بىر دوستلىرى بولغان بىر ئادەمگە ئوخشاپ قالىمىزكى، بۇ ئەقىللىق مۇئمىن دوستلىرى ئۇ ئادەمنى ساغلام، ئۇ مۇئمىن، ئەقىللىق مۇئمىنلار ئۆزلىرى ئېنىڭ ئۈستىدە بولغان ساغلام يولغا چاقىرىدۇ. ئەنداق دوستى بار. مۇشۇنداق بىر، شۇنداق تۇغقان تۇرۇقلۇق زېمىندا ئېزىپ-تېزىپ، لاغايلاپ يۈرگەن مۇشۇنداق ئادەمگە ئوخشاپ قالىمىز بۇ ۋاقىتتا. ئانىڭدىن كېيىن بۇ مۇئمىن، ئەقىللىق مۇئمىنلار ئۇ ئادەمنى چاقىرسا، توغرا يولغا چاقىرسا، ئۇنىڭغا ئىجابەت قىلىشنىڭ بەدىلىگە ماقۇل دەپ ئەگىشىشنىڭ بەدىلىگە فەيەئبا، ياق دەپ ئۇنىمايدىغان، ئۇنىڭغا ئاۋازىغىچۇ ئىجابەت قىلىپ، ئۇنىڭ چاقىرىقىغا ماسلاشمايدىغان مۇشۇنداق بىر ئادەمگە ئوخشاپ قالىمىز بۇ ۋاقىتتا. دېگىن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاشۇ مۇشرىكلارغا. نېمە دەپ؟ چوقۇم ئاللا ماڭا ئۇنى ئەۋەتكەن، چوقۇم ئاللانىڭ ھىدايىتىكى، ئاللا مېنى ئېنىڭ بىلەن ئەۋەتكەن ھىدايەت، ئۇ بولسا ھەق ھىدايەتتۇر. ۋە بىز ئومۇمەن ئاللا تائالاغا تەسلىم بولۇشقا، ئاللاغا بوي ئېگىشكە، ئاللاغا چاقىرىقىغا ماسلىشىشقا بىز بۇيرۇلدۇق. كى پۈتۈن ئالەمنىڭ تەربىيەچىسى بولغان ئاللاغا تەسلىم بولۇشقا بۇيرۇلدۇق. ئۇ بىرلام ئاللاغا ئىبادەت قىلىشقىكى، ھېچقانداق بىر ھەمتەڭ ئوخشىشى بولمىغان مۇشۇنداق زاتقا بىز قانداق قىلىشقا تەسلىم بولۇشقا بۇيرۇلدۇق دېگىن. ئۇ ئاللا ھەر نەرسىنىڭ تەربىيەچىسىدۇر ۋە ھەر نەرسىنىڭ ئىگىسىدۇر. وكذلك أمرنا بأن نقيم الصلاة كاملة وأن نخشاه بفعل أوامره واجتناب نواهيه، وهو جل وعلا الذي إليه تحشر جميع الخلائق يوم القيامة. شۇنىڭغا ئوخشاش يۇقىرىقى بىز نېمىگە بۇيرۇلغاندەك، يۇقىرىدا بىز بۇيرۇلغاندەك، بىز يەنە شۇنداق بۇيرۇلدۇق. نېمىگە؟ بىز نامازنى تولۇق ئۆز شۇرۇت، ئەركانلىرى بىلەن ئادا قىلىشقا بۇيرۇلدۇق. ۋە ئۇ ئاللاھنىڭ بۇيرۇقلىرىنى ئادا قىلىش بىلەن، چەكلىمىلىرىدىن ئۇزاق قېچىپ كېتىش بىلەن، ئۇزاق تۇرۇش بىلەن ياكى ۋە شۇنىڭ بىلەن قورقايمىز بىز ئاللادىن. ئۇ ئاللادىن قورقۇش قانداق قىلىدۇ دېسە، ئاللانىڭ بۇيرۇقلىرىنى ئىجرا قىلىش بىلەن ۋە چەكلىمىلىرىدىن ئۇزاق تۇرۇش بىلەن مۇشۇنىڭ قورقايمىز، شۇنىڭغا بۇيرۇلدۇق. ئۇ ئاللاھكى شەنى ئۈستۈن كاتتا بولغان زات. ئۇ زات تەرىپىگە پۈتۈن خەلق-خالايىقلارنى قىيامەت كۈنىدە ئۇنىڭ ھۇزۇرىغا توپلىنىدۇ. والله سبحانه هو الذي خلق السماوات والأرض بالحق. واذكر أيها الرسول يوم القيامة إذ يقول الله كن فيكون عن أمره كلمح البصر أو هو أقرب. قوله هو الحق الكامل وله الملك سبحانه وحده. يوم ينفخ الملك في القرن النفخة الثانية التي تكون بها عودة الأرواح إلى الأجسام، وهو سبحانه الذي يعلم ما غاب عن حواسكم أيها الناس وما تشاهدونه، وهو الحكيم الذي يضع الأمور في مواضعها، الخبير بأمور خلقه، والله تعالى هو الذي يختص بهذه الأمور وغيرها بدءا ونهاية، نشأة ومصيرا، وهو وحده الذي يجب على العباد الانقياد لشرعه والتسليم لحكمه والتطلع إلى رضوانه ومغفرته. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پۈتۈن ئاسمانلارنى ۋە زېمىننى ھەق بىلەن ياراتتى. ۋە ئەسلىگىن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، قىيامەت كۈنىدە ئۆز ۋاقتى، شۇ ۋاقىتتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بول دەيدۇ-دە، بولىدۇ. ئاللا ئۇ، يەۋمەل قىيامە، ئاللانىڭ بۇيرۇقىدىن كۆزنى ئېچىپ ئاچقۇچىلىك بولىدۇ ياكى ئۇنىڭدىنمۇ قىسقا ۋاقىتتا بولىدۇ. ئۇ ئاللاھنىڭكى سۆزى بولسا ئەڭ مۇكەممەل توغرا سۆزدۇر. ئاللا تائالا ئۈچۈن پەقەتلا بىرلا ئاللاھقىنەك پادىشاھلىق ھوقۇقى پەقەت ئاللاغا خاس. بۇ سونەينى، روھلار جىسىمغا قايتىش كۈنىدە بولىدىغان ئىككىنچى پۈۋلەشتە، ئىككىنچى پۈۋلەشنىڭ ئۆزىگە، سونەيگە، نېمە قىلىدۇ؟ پەرىشتەلەر پۈۋلەيدىغان مۇشۇنداق كۈنلەر. بىر كۈنى يەنە پۈۋلەيدۇ پەرىشتە سونەيدە ئىككىنچى پۈۋلەشنى. بولىدۇ، مۇشۇ ئىككىنچى قېتىم پۈۋلەشلەرچۇ جانلارنىڭ جىسمىغا قايتىش بولىدۇ. ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلىدۇ. پۈتۈن ھاۋاس تۇيغۇ، ئىنسان، سىلەرنىڭ، ئەي ئىنسانلار، ھاۋاس تۇيغۇڭلاردىن غايىب بولغان، سىلەرنىڭ ئېكرانىڭلارغا، تۇيغۇ ئېكرانىڭلارغا چۈشمەيدىغان ھەممە نەرسىنى بىلىدۇ. ۋە سىلەر ئۇنى كۆرىدىغان نەرسىنى ھەم بىلىدۇ. ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر قانداق ئىشلارنى ئۆز جايىدا قويىدىغان ھېكمەتلىك زاتتۇر. ئۆزىنىڭ مەخلۇقاتلىرىنىڭكى ئىش-كۈچلىرىدىن خەۋەردار ۋە خەۋەردار زاتتۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئىشلارغىمۇ ۋە بۇنىڭدىن باشقا ئىشلارغىمۇ باشتىن ئاياق ھەممىسىگىچۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئوڭچى بولغان زاتتۇر. ئۇ ئاللا ئانداق بىر زاتكى ۋاجىپ بولىدۇ، بەندىلەرگە ئاللانىڭ شەرىئىتىگە بويسۇنۇش ۋاجىپ بولغان زاتتۇر. ئاللانىڭ ھۆكمىگە تەسلىم بولۇش، ئاللانىڭ رازىلىقى ۋە مەغپىرىتىگىچۇ كۆز تىكىپ تۇرۇش ۋاجىپ بولىدىغان مۇشۇنداق زاتتۇر، دەيدۇ. خوش، ئايەت كەرىمدە «ۋە ئىن تەئدىل كۇللە ئەدل» دېگەننىڭ ئۆزىدە جاناسۇل ئىشتىقاق دەپ قويىدۇ. جاناسۇل ئىشتىقاق باركەن. جاناسۇل ئىشتىقاق دېگەنلىكنىڭ ئۆزى نېمە دېسە، ئۇ ئىككى لەپزنىڭ ئارىسىنى توپلاش. تەئدىل، ئەدل دېگەن ئوخشاش. ئەسلى بىر لۇغەتتىن، ئەسلى بىر لۇغەتتىن بولغان ئىككى لەپزنىڭ ئارىسىنى جەمئىي قىلىش. تەئدىل، ئەدل. ئىككىلىسىنىڭ ئەسلى پىل تومۇرى ئەدىلدىن كەلگەندە. لېكىن مەناسىنىڭكى ئوخشاشماسلىقى بىلەن بولسا، مۇشۇنىڭ ئۆزى نېمە دەپ ئاتىلىدۇ؟ جاناسۇل ئىشتىقاق دەپ ئاتىلىدۇ. خوش، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ بىلەن كۇپايىلىنىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئەتە بولىدۇ. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.